مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ہمک 15 روچ ءَ پد من ءَ واب نئیت کہ چون مہ بی پیٹرول ءِ نہاد پدا گیش مہ باں۔ ہمک 15 روچ ءَ پد تیل ءِ نہادانی تہا بدلی کئے۔ یک مردمے شپ ءُ روچ ادارہانی سرا بہتام جاں، چوشیں فراڈ ءُ دروگ بند ہچبر پیدا نہ بیت۔ بیرک گولڈ کمپنی ءِ سی ای او مسٹر مارک بریسٹو ءَ گوں بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گند ءُ نند۔ بیرک گولڈ کمپنی ءِ سی ای او ءَ گوشتگ کہ ریکوڈک منصوبہ ءَ بلوچستان ءِ سرکار ءِ ہواری ءَ کار کنگ لوٹی۔ مئے ٹیم باز دمگانی دیمروئی ءُ فزیبلٹی اسٹڈی ءِ سرا کار کنگ ءَ اِنت۔ ہار آماچانی ہم ما کمک کنگ ءَ ایں۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ ما ریکوڈک ءِ جیڑہ گوں گپ ءُ تران ءَ گیش ءُ گیوار کتگ۔ چرے کولبند ءَ مہلوک ءِ واستہ روزگار پیدا بیت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ لین ءِ نہاداں 4 کلدار ءِ گیش کمی کنگ ءَ مزن وزیر ءِ نیمگ ءَ مہلوک ءَ مزنیں ریلیفے دئیگ بوتگ۔ اکتوبر ءِ بل ءَ لین ءِ نہاد ءَ کمی کنگ بوتگ، اے کمی فیول ایڈجسٹمنٹ ءِ مد ءَ کنگ بوتگ۔ نصیر آباد ءَ پی ڈی ایم ءِ نیمگ ءَ ہار ءِ آماچانی بحالی ءِ واستہ 2 ماہ گوزگ ءَ پد ہم چوشیں گامگیج نہ زرتگ کہ چریشی ءَ چہ اثرمندیں جوانیں وڑے ءَ بحالی بہ بیت۔ اثرمندانی گوشگ اِنت کہ اگاں لہتے روچانی تہا مئے لوگ جوڑ کنگ نہ بوت تاں سارتی ءِ بندات بوگ ءَ گوں مئے مشکل ءُ جنجال گیش باں۔ دومی نیمگ ءَ انتظامیہ ءِ گوشگ اِنت کہ زمستان ءِ بندات بوگ ءَ پیسر اثرمندانی لوگ بندگ ءِ واستہ سروے بندات کنگ بوتگ۔ ہار ءَ پد کوئٹہ ءِ ہواری تیوگیں بلوچستان ءِ وانگ ءُ زانگی نظام اثرمند، بازیں اسکولاں انگت ءَ تباہی ءِ ندارگ پیش دارگ ءَ اِنت۔ تیوگیں بلوچستان ءِ کساس 6 درسد سرجم تباہ بوتگ کہ 6 درسد ءَ اسکول ءَ کمے تاوان رستگ۔ ہزارانی حساب ءَ چک ڈن ءِ سرا وانگ ءَ لاچار اَنت۔ کلات شہر ءِ گوریچانی دمگ فیروز آباد ءِ گورنمنٹ بوائز ءُ گرلز پرائمری اسکول محکمہ وانگ ءُ زانگ ءِ نادلگوشی ءِ سبب ءَ آسراتی ءَ چہ زبہر۔ اسکول ءِ درستیں کلاساں یکیں کوٹی ءِ تہا نشتگ ءُ وانگ ءَ لاچار اَنت۔ اسکول ءَ لین، آپ ءُ دگہ ہچ وڑیں آسراتی نیست۔ سانگھڑ ءَ ہوار سندھ ءِ دمگ ءَ تیلہ ءِ سرکے ءَ چہ جوڑ کتگیں لوگاں لانڈی گوشگ بیت۔ اے سندھ ءِ دود ءُ ربیدگ ءِ ہم بہرے۔ سانگھڑ ءَ لانڈی ءِ لوگ جوڑ کنوکیں کاریگر باز اَنت کہ اے رنگیں لوگ جوڑ کنگ ءَ اَنت۔ اورماڑہ ءَ نیوی کارندہانی نیمگ ءَ دریا ورد ءِ سرا لٹ ءُ کٹ، دریا ورد ءِ سرا لٹ ءُ کٹ ءَ پد دریا ورداں زہرشانی درشان کتگ۔ اے درگت ءَ حق دو تحریک مولانا ہدایت الرحمان اورماڑہ ءَ سر بوتگ ءُ آئی ءَ گوں دریا ورد ءَ یکجہتی درشان کتگ۔ تہی کارانی وزارت ءَ سپریم کورٹ عمران خان ءِ ہلاف ءَ توہین عدالت ءِ درخواست زرتگ، گوشدارگ ءِ دزبندی۔ تہی کارانی وزارت ءِ نیمگ ءَ سپریم کورٹ ءَ جم داتگیں عمران خان ءِ ہلاف ءَ درخواست ءَ گوشگ بوتگ کہ سپریم کورٹ ءَ عمران خان ءَ اسلام آباد ءَ پرایمنیں جلسہ ءِ اجازت داتگ، بلے آ یک رندے پدا اسلام آباد ءِ سرا ارش ءِ تیاری کنگ ءَ اِنت۔ پی ٹی I ءِ راہشون سینیٹر اعظم سواتی دگہ یک روچے جسمانی ریمانڈ ءِ سرا ایف آئی اے ءِ دست ءَ دئیگ بوتگ۔ ڈسٹرکٹ اینڈ سیشن کورٹ ءَ اعظم سواتی جسمانی ریمانڈ ءِ سرجم بوگ ءِ سرا آ جوڈیشل مجسٹریٹ محمد بشیر احمد ءِ آمید گس ءَ پیش بوتگ۔